یعنی درد میکند، نپورش سوسته و دردایی که همین اطراف پرستاتا هستن. همین میگه ماده پرستاتیت. لیکن میگه من گفتم که همش ابسلیت کردیم. شما ده اگر همین خیلی پرابلم شده باشه یکم باید چیکار کنید؟ یکم شکایت شما، اگر شکایت شما ده یکم پیشو رفتن قین نشود، پیشو ده پرابلمش این پرستاتیت نیست. لیکن همین خیلی پرابلمایی که من همین بیمورد گفتم، وقت پیشو بنده سوخت میکنه، تیز پیشو میره، شبونه میخیزد، نپورش سوسته، درد میکنه، همین چیزا هست. بزید نه دیاگنوستیک چی میشه؟ یکم تروزی پرستات من نشون دادم ده ترانسلیکتانیوز عقفو دیدن در کره. Assalomu alaykum binoandagon muhtaram. با شما دیپلویمنت وراچ رولوگ اندرولوگ خیروگرولوگ وراچ دوستگوی دیاگنوستیک اینجا یورداش از شهر مسکو. بینندگان محترم، حاضر وقت خونکی از زمستون است در مسکو، در روسیه، در دیگر جاها، در تاجیکستان بسیار آدما مراجعت میکنن، میگن که همین پرستاتیت شدن. و امروز من در همین ویدیو پرستاتیت چی است، پرستاتیت از چی سبب پیدا می شود و پرستاتیت را چه طوری دیاگنوستیک کردن در کره که ناسنامه میجنرال استاندارد، یعنی همون استاندارد بین المللی چه است که همین با طبابت اثباتی یعنی دکازات مدیسین پرستاتیت چه دیاگنوستیک میکنه. برای چی این موضوع را کشیدم درباره همین ویدیو میشد. همین ویدیو را تا آخر تماشا کنید، شما میفهمید که شما حقیقی پرستاتیت حقیقی هستی و اون چه دیاگنوستیک کردن در و چه طبابت طوری کردن در کره درباره همین با شما صحبت میکنیم. بینندگان محترم، امروز با قبول من یک بیمار اومد، میگه که وقتی پیشاب کردن سوخته میکند، روزانه تست پیشاب میرم 15 بار، شبانه 5 6 بار پیشاب کردن و میخیزم، یعنی درد میکند، نپورش سوسته و دردایی که همین اطراف پرستاتا هستن. همین میگه ماده پرستاتیت. لیکن میگه من گفتم که همش ابسلیت کردیم و من گفتم که شما رو اوزی کردن در کره دیگر دیاگنوز کردن در کره که ما باید اساسی همین پرستاتیت یعنی هسته یا نیست او را انیق کنیم. بیمار میگه که نه، مرا میگه در اونجا در دیگر شهر دولت نمیگم کنم دولت میگه که ما مرا اوزی کردن ماده پرستاتیت نیست. من گفتم خراشو اوزی کرده پرستاتیت نیست، گفته دورو نوشته. لیکن گفتم همین علامتی پرستاتیت تو در رفت نه نرفت، значит اگه تو در پرابلم ندارن دکتر که شما تو با گفته ای که پرستاتیت نه گفته ای باشد پرستاتیت نیست نمیشه. برای همین ما دیاگنوستیک کردیم بیمار و همین دیاگنوستیک را به همین کیس همین با مثال همین بیمار شما میفهمونم که چه باید ما اینا طوری دیاگنوستیک کنیم و سببش یا سببش چی است. یکم سببش عدد پرستات خنک زدنی از کجا میاد. من شما واسه اینجا نشون میدم. значит якум сабабхош ғадуди простата мана ин ҳамаи ғадуди простата бошад, мана инҷода мешавад. ҳозир ман инҷода нишон медиҳам шумода. мана узи мардонагӣ 7 сантиметр нависта, намедонам 7 сантиметр калон шуда ишто 10 мешавад, мумкин 15 мешавад. ин майда нест, но ин суд не вето. Проблема ҳамин хел аст ки ҳамин ду бора кунем ғадуди простата мана инҷода мешавад. ин халтачаи пешоб, ин роҳи пешоб, ин узи мардонагӣ. همین غدود پرستات در خونگی ایجاد پیدا میشه. ای بالا که مثال لور کسانی که گریپ شدید، اینفکسیون اشریخا کولی که دیگر کس استافیلوکوک استریپتوکوک همه گیمالیتیش که همینجا به اینجا удобнее همینجا اومده همینجا زندگی میکنن، غدود پرستات را خونگ میزنند، یعنی همینجا پرستاتیت میشه. یا که نباشید از اینجا هر خیلی پیش ارسو رفتید، اینفکسیون اینجا گذشت، داشت 10 سال پیشم رفته اگه باشید 5 سال 2 سال 3 سال فرق نداره. اینجا وای با جایی که زندگی کرد که اگه شما ایمیونیت پاس شد غدود پرستات با گذشت پرستاتیت با اومد، همین علامت ها هست. لیکن اینجا یک تا پرستاتیت نیست، در خلطچه پیشاب واسطه غدود پرستات است، خلطچه سمینی پوستر که نطفه هست، اینا رو همش دیدن در کره. برای همین خواستیم ما این بیمار یکم چیکار کردیم، یکم ما بیمار عقفش اوزی کردیم. همین اوزی من این دچ کردیم
میکنیم و بیمار میگه که من میگه خیلی دچکاتی اوزی کردن خیلی دچکاتی اوزی کنید بسیار من خیلی ده من اینجا دیدید مسافت خیلی دور است یه دیدن 30-40% اینفورماسیون معلومات پس میشود لیکن من این قطعه اگر بینید همین ترانسلیکتن اوزی پرست من وراج ultrasonic دیagnostik هم رول خودم میکنم اوزی در اومده دیدیم که در اینجا که هم خیلی در اومدیم ای قدود ای قفای پیشوب همین پریمای کشکه مو پرستاتر رو جغالتیدیم و پرستاتر همین کارتینا رو دیدیم دیدید این همین قدود پرستات خالتا چای پیشوب ایجاد سنگ پیدا شده یه خونکی کالون سفید سفید расширение простатический отдел уретр диффузные изменения фиброзные изменения ایجاد این خالتا چای نطفه ایجاد جمع شدگی بسیار است یعنی ایجاد کالکولوز پروستاتیت هسته و همین چخیل باید بعد بغیر همین اوزی با چخیل باید دیاگنوستیک کنیم من شما متعیب کردیم چخیل را میکنیم خود شما دا باید نشون میدیم بینندگان محترم من گفتم که یک من اوزی کردیم اوزی دیدید دویمش обязательно трехстакан یا 4 проба мочи проба میرستمی این برای دکترای هم یک руководство بینید من همین خیلی طوری دیاگنوستیک کنید برای که من در تجربه میبینم همین دیاگنوستیک میکنم چی هست این مثلا ما یکمش همین حدود پروستات را مساج میکنیم مساج بعد پیش از مساج کردن یکم پیشوبه میسپرد من یک نویستگیم پیش از مساج این یکم همین پیشوبه میسپرد بعدی که ما مساج کردیم من عقفو میدوریم مساج کردیم بعد مساج ما уже düğüm چی با کنتینر با پیشوب میگیریم düğüm کنتینر با پیشوب میگیریم option از پیش از هوای میگیریم این ادینه یعنی چی مقصد چی است ما باید ببینیم در اینجا چی پروسس رفته است حالت چای پیشوب این یکم استکانده دویمش که مساج کردیم از همین اتسینسو همه چیزی که خونکی هسته میبرد این دویم уже موندگی همین پیشوب از همینجا میبرد uzun mardondagi qat'iy düymishda میبینیم обязательно همین چیزا در کنه پروبا میرستمی میگه ما обязательно ایره بیمورده هم کردیم بعد سیمش обязательно ما که گفتیم من حدود پروستاتا اونجا که اونجا مساج کردیم وقتی مساج کردنده ما ایجاد سیکرت پروستاتا میکروسکوپی با میگیریم یعنی ایجاد از حدود پروستاتا میبرد سوک پروستاتا میگه سیکرت پروستاتا که او را گرفتیم سیکرت پروستاتا اینجا ما میبینیم چه خیلی خونکی هسته بعد هوای ما میبینیم обязательно бак пассив дайде چخیل باکتری هسته бак пассив چخیل میبینیم که من این خیلی هسته специально همین چیزی که شدگی من این полностью میگیریم ده من اینش رو میپاتریم من این бак пассив یعنی bak пассив کردیم من اینجا специально жидкость هسته این محکم میکنیم و لابراتوری روی میکنیم і که لابراتوری ایرا روی کردیم همین آنالیزا ما در اونجا چی میبینیم من دیدستین про бак пассив бак лабораторияда همین کلون باکتری چخیل باکتری پیدا شده است و هوای به هر یک دشمن آنتیبیوتیک داده میدن ما دوست میدونیم که سیفت ریاکسیون گینتامیتسین تام همین دورو نسام دل همین باکتری را میکشد یا که نمیکشد باید همین را ما بینیم ما بعد هوا уже میتونیم شما آنتیبیوتیک نزنید сразу همه به سیفت ریاکسیون نمیده دوست میدونم سیفت ریاکسیون میتراگیل چیزی که там بسیپتول هر خیلی خود توانی لیوافلاکسین назначать میکنه سیپروفلاکسین نه ما باید همین باک پاسیو ببینیم من این обязательно دیدن دار کنیم بعد هوا ما لیچین میکنیم برای همین ایجاد با обязательно هست پتسر دیاگنوستیک ما اندرافلور میگیریم یا که نمیشه پتسر دیاگنوستیک ایجاد اینفکسیون که گفتیم وقتی هم خوبه گیده میگذره من ایجاد چند تا اینفکسیون هسته خلامیده تریخامانه میکوپلازما هارنش اوریا پلازما گنریه همش باید ما ببینیم که همون رو همش میبینیم بعد یکم اتاب لیچینی رو ما بیمورد نویسیم که اینجا هم تست رفتن کم شد بعد اوزی دوم اتابش که آنالیز رو ما گرفتیم بعد آنالیز همه точно بعد لیچینی میکنیم که بعد پروستات با تکرار نشود برای همین شما در اگر هم خیلی پرابلم شده باشد یکم باید چیکار کنید یکم شکایت شما اگر شکایت شما در یکم پیشو رفتن قین نشود پیشو در پرابلمش این پروستاتیت نیست یکی همین خیلی پرابلمایی که من همین بیمورد گفتم وقت پیشو کنه سوخت میکنه تست پیشو میره شبونه میخیزد نپورش سوست درد میکنه همین چیزا هست بزرگ دیاگنوستیک چی میشه یکم تروزی پروستات من نشون دادم ده ترانسلیکتانیوز عقفو دیدن در کره دویمش общий анализ мочи трехстаканная проба мочи бак пассив мочи ПЦР диагностика, секрет простаты, обязательно общий анализ крови. Хунда общий организм, чьи жаран, чьи процесс находится, урем дидан мондарки, гематокрит, гемоглобин, среднее содержание гемоглобина, витамин, хамаша мы боят бинем, хамин
точно мода нишон метиҳад ки мода простатит ҳаста ё неста, ира чӣ хел табобат кунем. Агар ҳамино ҳамаш нормал боша, значит ида якта простатит нест. Чӣ дигар проблема ҳаст. Мана ида ҳадуди простатит боша, да иҷа халтачаи пешоб ҳаста, да иҷа ҳаста одамое ки баъди 40 сола аденома пайдо мешавад, структура иҷада маҳкам мешавад, роҳи пешоб, даже ҷавоно да мешавад, рак, касали саратонии мочевой пузыри мешавад. Бисёр сабабош ҳаста. Ура дарши мебинем. Мумкин уретроскопия кардам, мо цистоскопия рӯшба медорем. Барои ҳамин ин чизҳо хеле муҳим аст. Мо бояд инҳоро ҳамаша аниқ кунем ва табобат кунем ва ҳамин чизҳоро обязательно бояд шумода бошад ки баъди ҳамаи мо метавонем гуфтем ки шумода простатит ҳастад, бошад чӣ хел табобат кунем, барои ки точный диагностика, точный лечение. Точный диагностика набошад, точный лечение намешавад. Ва дуюмиш чӣ аст? Баъди ҳамин туғри табобат кардан, туғри диагностика ба вобаста ҳастад ва ҳаминҳоро аниқ карда ва табобат мекунем. Бинандагони муҳтарам, агар шумо пеши доктор рафтед, ҳамин чизҳоро накарда, шумода простатитмон дору навист, вай просто так шуморо муаммои шуморо бо бисёртар хронически мекунад, ба осложнение асорат метиҳад. Барои ҳамин хеле бояд табобат кунед. Агар мода кардани бошад, метавонед ба мо муроҷиат кунед. Мо ҳеҷ кара маҷбур намекунем. Агар хоҳиш, ихлос дошта бошед, метавонед ба мо муроҷиат кунед. Мо дар шаҳри Москва ёки дар Ташкент касалоро қабул мекунем. Ва бинандагони муҳтарам, мо на фақат хеле диагностика, лекин диагностика туғри мекунем ва оператсияҳоям мекунем, оперативная хирургия, полностью андрология, отварика целлидофалла протезирование, там аппликация, ҳама оператсияҳо алҳамдулилла мекунем ва ҳаракат мекунем шумо туғри табобат кардан. Бинандагони муҳтарам, ба шумо дипломированный врач уролог андролог, хирург уролог, врач ультразвуковой диагностики аз шаҳри Москва Эркинҷон Юлдашев буд. Бинандагони муҳтарам, агар шумода дӯстатон дар ҳамин хеле хунукӣ задагӣ бошад, хунукӣ гӯяд, ҳамин видеоро обязательно поделиться кунед, дигаро қати поделиться кунед ва лайк кунед ва комментарияда да саволтон дошта боша, обязательно бинависед, хонда ҷавоб медиҳем. Саломат бошед.